۽ مفتي عبدالرحيم سڪندري صاحب جي ڀاء سائين منظور حسين شر صاحب کي عرض ڪندس ته ان موقعي تي پنهنجا ويچار ونڊي. سائين بسم الله الرحمٰن الرحيم جيئن ته اسان اوهان جي خدمت ڪري ڪونه سگهيا آهيون تاهم اسان آيا هو صبح جو ڪلهه کان اسان توهان جو انتظار ڏاڍو هيو اسان ڏاڍي خوشي سان تڏي تي آيا آهيو توهان اسان جي برادر مفتي صاحب جي پاڙيسري آهيو جي جي اسان ڏاڍي خوشي ٿي آهي توهان اسان جا دوست به آهيو سلسلو آهي ڳولهه تمام مٿي ٿو سلسلو مفتي صاحب جي ڪري جي جي بلڪل ۽ سائين اسان جو عزيز آهن هي اسان سائين دوست آهن سڀئي مسلمان ڀائر وڇوٽي ڪالو توهان اسان وٽ آيا آهيو توهان اسان ويچار ونڊيا آهن اسان کي خوشي ٿي آهي توهان اسان جا حوال ٻڌايا اسان توهان جا حوال ٻڌايا آهن مائٽ اسان جو چوڻ لڳا ته منهنجي والد صاحب جو ڪتاب ڇپڻو آهي ان ۾ ڪجهه مان پنهنجا تاثر ڪيان ڏاڍو اسان ٻڌاسين ڏاڍي متاثر ٿيا سائين هڪ وڏا عالم هيا جيڪو پنهنجو ڪجهه ٻڌايا اٿن بيت ٿورا مختصر پر وڏي معلومات اسان وٽ مان سمجهان ٿو اهڙو عالم شايد ڪو شاعر هتي اسان ٻڌو ئي ڪونهي هن تائين الله ان ڪتاب ڇپجي تيار ٿيندو اسان ڏاڍي خوشي ٿيندي اسان ڪتاب پڙهنداسين ان مان ڪجهه پرائينداسين. من ڪرامت ايندو انشاء الله. ايندو انشاء الله اهي جيڪي ڳالهيون ياديون آهن وڏن جون محفوظ آهن اسان ان مان پرائينداسين. اسان جو عرض آهي ته سائين جن کي الله سائين همٿ ڏيندو خضر حيات ڏيندو اهو ڪتاب پائي تڪميل ۾ ۽ دوستن کي به الله سائين خضر حيات ڏيندو اسان تعاون ڪيو آيا اسان جي مفتي صاحب کي الله جنت نصيب جنهن جي واسطي سان اسان وٽ پهتا آهن هتي. ان سان ٿورا ڪونه ٿا رهجون ان جي ڪري سڃاڻپ اسان تي ڪا حيثيت ڪا ڪانه اسان جي جيڪا حيثيت آهي مفتي صاحب جي اها مفتي حيثيت سائين روضه جي ڪري هئي اسان جي درگاهه جا ٻين پيرن جا مريد به آهن الحمد لله اسان روضه جو درجو ڪونه اسان اهڙو مثال ڪونه ٿو لڀي پيو ماشاء الله اسان سڀني دوستن جا ٿورا ٿا آهيون هن مائٽ ڇا سي نالو ڇا ٻڌايو محمد عرس محمد عرس اسان جا خاص ڪري تمام ٿورا ٿا آهيون جو اسان وٽ آيا اسان پنهنجو قيمتي وقت ڪڍي ڪٿان آيا ماڻهو پنهنجي هن زماني ۾ ڪو اڳتي به وائي لڳ ڪونه ٿو سائين وارا ڪيڏي تڪليف ڪري اسان وٽ آيا اسان پنهنجو ديدار ڪرايو اسان پنهنجي ڪچهري سان فيض ياب ڪندو سان مهرباني ممتاز به اسان هتي همت ڪئي مهرباني ممتاز علي اهي به آيا آهن جهڙ قوم سان ايتري همت ڪئي سائين اسان پيار قوم ته آهي ڪونه قوم جي ڳالهه ئي ڪانهي اسان ڇو ته اسان الله وارن کي ڊاڪٽر نبي وارن سان شيرو مليو آهي سائين محبت علي صاحب مليو آهي سائين صفا صاحب سڀئي گهر جا ڀاتي آهيون ذات ڪانه ملان ڀائرن شرط ڀائرن لڳا سڀ ڀائر سڀ ڀائر مهرباني سائين.